دروړي د غره ما ته خبر بڑا پاسر ور سوا دړی شو یا مالدار بیوڑی دا غری ما تکا پرائیشوا وڑا پا سلور سوا دڑی لاول سخری تلس روپی وی وڑا پا سلور سوا دڑیشوا وست خبر شرور چالیس کرائیشوا وڑا پا سلور سوا دڑیشوا وڑا پا سلور سوا دڑی علا کنند دال تپوسو کی وڑا پا سلور سوا دڑیشوا ایک نند دال تپوسو کی وڑا پسل اور سوا دڑے پا 240 دا غوڑو دا ڈبا گئی شوا وڑا پسل اور سوا دڑے شوا وڑا پسل اور سوا دڑے علا زچ سہر دا خوب پاسم وڑا پسل اور سوا دڑے شوا 50 روپے باندی دا پیو لوٹا گئی شوا وڑا پسل اور سوا دڑے شوا وڑا پسل اور سوا دڑے شوا مالدار بیوڑی دا غری مات کا پرائی شوا وڑا پسل اور سوا دڑے شوا علا تمنگ دا دینا دیمان لی وڑا پسل اور سوا دڑے نن پا پینزل اس دا سابون یو آچا کئی شوا وڑا پسل اور سوا دڑے شوا وڑا پسل اور سوا دڑے کرم خان وای را شګورا وڑا پسل اور سوا دڑے شوا سوکی دا چے او عمل کئی کو نه مو رہی شوا وڑا پسل اور سوا دڑے شوا وڑا پسل اور سوا دڑے